چارمی بہر۔ کتاب نبشتگیں تاک 3، نبشتہ کار اے آر داد۔ من دیر انت واب گندگا نیاں۔ من ہمے کہ ترنداپ باز بوراں، واب نہ گنداں۔ منا ترنداپا چہ واب وشتر بی۔ من باز برا وپساں ہم ہمے ہاترا کہ باریں مرچی کجام وابا گنداں۔ ترنداپ ارواہ ءِ سلہی ءَ بارت و پولنگ کنت۔ پہ منا روک منی عاقبت ءِ کندیل انت۔ مرچیگیں دنز نہ کنت واہگا ساہگیر منی۔ اے شعر ءَ ہم ڈاکٹر چیدگی گوشیت۔ ادا بچار انچیں دنزے کہ آئی ءِ دیما کندیلے، پدا اے دنز ساہ و نپسا ڈکینیت و بند کنت۔ ادا دنز چار کارمرد بوہگا انت۔ چیزے ءِ گندگ نہ بوہگ، ہندیم بوہگ، درا نہ بوہگ، دروگ، راستی ءَ سرپد نہ بوہگ، درائیں مانا دنت۔ اے یک ہستانکی شعرے۔ دنز ڈنی بزاں خارجی چیزے۔ عاقبت ءِ کندیل زانت و سما بزاں شعور انت۔ منی سنگت ہمے رنگا وہدے عطا ءِ بارہا نوکیں گپے جنگ لوٹیت، شاعری کنت۔ عطا شاد ءِ ازما سرجمی ءَ تالان کنگ چو سنگینیں گراباں گران و مشکل انت۔ تالان کنگ باز برا بلوچی ءَ شریں مانا ہم کارمرد نہ بیت۔ پلانی ءَ وتا تالان کتگ۔ باریں شما اشکتگ کہ نہ؟ سنگینیں گراب کجام بوجیگ انت؟ ہما کہ توپان ءَ گپتگ؟ پازل ءِ شعر ءَ دل ءَ بیارت کہ آئی ءَ گم ءَ را تجسیم ءِ گالبند ءِ تہا بیان کرتگ۔ قسمے چہ گران باریں گراباں سنگین تر انت۔ ڈاکٹر شاد ہمے گوشیت کہ شررنگی ایوک پہ عطا ءَ جوڑ کنگ بوتگ۔ کجام شررنگی؟ جمالیات، مردمگری ءِ مہر و دوستی ءِ۔ عطا شاد ءِ شاعری ءِ تہا جمالیاتی رنگ و دروشم انچیں وڑ و وزمے ءَ است کہ انچوش گمان بیت ڈولداری و براہداری ایوکا عطا شاد ءِ شعراناں نصیب بوتگ۔ تاکدیم 65 آدینک۔ حافظ شیرازی ءِ بارہ ءَ گوشیت، گوشنت، انچو کہ شیراز زیبا انت، حافظ ءِ شعر نہ انت۔ زیبائی یا ڈولداری، جمالیات، سکیں مزنیں بنگپے، ایوک ہیال و لبزانی ڈولداری ءِ نام نہ انت۔ اے سرجم ءَ شاہزانتی یے۔ سنگت غفور ءِ عطا دوستی دلگوش کرزیت کہ زیبائی بس ایوک عطا شاد ءَ جوڑ کنگ بوتگ۔ نوں ایدگہ چے بہ کننت؟ شررنگی بزاں جمالیات یا زیبائی کرناں چہ ہما جست انت کہ دنیگا نہ گیشتگ۔ یکے گوشیت زیبائی نیکی ءِ سکین ءَ بدنت، یکے گوشیت اے دنیا ءِ تہا ہمینچو شررنگی است، اے ہدا ءِ منت انت۔ بلوچی ءَ ما ہرکس ءَ شررنگی بس لبزانی وشرنگی و ہیال ءِ نازرکی ءِ پیمیں چیزے کرتگ۔ یکے و زیبائی ءِ بازیں دبستان انت، بلے زنڈیں ایشی ءِ دو بہر انت۔ یکے اندری انت و یکے دری بزاں معروضی۔ یکے گوشیت شررنگی مردم ءِ وتی چم ءِ تہا انت، یکے گوشیت اناں شررنگی وت است و ساڑی انت۔ پدا کہ ما شاعری ءِ زیبائی ءَ شوہاز کنیں، اودا مارا اے چارگ لوٹیت کہ آئی ءِ گورا بدن، زمین، ابرم و قدرت کجام رنگیں مانا ءَ دیما کاینت۔ عطا ءِ کہ بدن ءِ جمالیات ءَ من چاراں، آئی ءِ گورا باز جاہا اے ہوشام ءِ پروشگ انت۔ پما ہوشام ءَ ہر شے کہ جڑشکیت آپ انت۔ زیبائی ءَ چو ہم چارگ بیت، چو کہ صوفی یا وحدت الوجود ءِ شاعری کہ بوتگ انت، آہانی زیبائی ءِ لیکہ و ہستانکی لیکہ وجودی نظریہ بزاں گوشنت۔ ایشی ءِ منوگر شاہزانت فلاطینوس ات۔ آ دنیا ءِ ہر قدرت و ندارگ شررنگی ءِ بنجاہ شامال و تجلی ءَ گوشیت۔ آ گوشیت، حسن و شررنگی توری کجام ہم رنگ ءَ بہ بی، زیبائی ءِ ازل ءِ عکس انت۔ بزاں اے ہدا ءِ شررنگی ءَ دنیا ءِ شررنگی سرپد بنت۔ بزاں اے ہدا انت کہ ہر چیز شررنگ انت کہ اے لیکہ ءِ منوگریں شاعر حافظ شیرازی، عراقی، رومی و جامی انت۔ عباس جلال پوری، غالب کی جمالیات، تاکدیم 11۔ مست توکلی و جام درک ءَ ہم ما ہمے جمالیات ءِ دبستان ءَ گوں ہوار کت کنیں۔ اے زیبائی و جمالیات ءِ کہ شاد بزاں ڈاکٹر گپا ایں، ایشی ءَ درشانی جمالیات یا اظہاری جمالیات گوشنت کہ کروچے ءِ لیکہ ءَ گوں بندوک انت۔ بزاں زیبائی اندری موضوعی چیزے، ہر کسی وتی چم ءِ تہا انت، ڈن ءَ نیست۔ چیزے انسان ءِ زانت ءِ درشانی ءَ گوناپ سازی، شبین و چار ءِ منت ءَ کنت۔ انچو جمالیات ءِ مردمگری لیکہ، بزاں اخلاقی نظریہ، افلاطون، ٹالسٹائی و رسکن ءِ لیکہ ءَ گوں بندوک انت۔ اے گوشت، شررنگی تریں زیملا چہ بیت کہ کسے ءِ زیبائیں قد و بالادا چہ انسانا نیکی ءِ سکینا بدنت۔ عباس جلال پوری، غالب کی جمالیات۔ زیبائی و شررنگی پہ یکے ءَ جوڑ کنگ نہ بوتگ، اے ہر کسی وتی مارشت و نگاہ ءِ سپر انت۔ اودا یا چہر و شبین، گوناپ سازی چارگ بنت، چنچو مانا شایگانی دیما آرگ بوتگ یا ما ایشی ءَ بگیشینیں، نیکی و بدی، بدن و ابرم، شپ و تہاری، ایشانی پژدرا دنیگا شاعر ءَ کجام پگر و لیکہ دیما آورتگ انت۔ انچو کہ ہندوستانی زیبائی ءِ استاد شکیل الرحمن ءَ غالب ءِ جمالیات ءِ ردا آئی ءَ داستانی جمالیات ءِ شاعر گوشتگ۔ اے مزنیں بنگپے، ادا ہر کسی سرا جتا کار کنگ لوٹیت۔ بس انچو گوشگ، بچار عطا ءَ، ادا عطا ءِ جمالیات ءَ کجام جمالیات؟ درشانی، نیکی و مردمگیری ءِ، انچو کہ ونسنٹ وان گوگ ءِ پینٹنگ ءِ ردا شکیل الرحمن ءَ نبشتگ کہ آئی ءَ روچ ءَ چہ شپ ہمے ہاترا دوست بیت کہ آ گوشیت، انچو رنگ و نقش کہ شپ ءِ تہا است، روچ ءِ تہا نیست انت۔ ڈاکٹر گپور شاد ءِ نیمگا پدا کایاں۔ یک برے کمے وتی نیمگا چاراں۔ چندے وہد بیت منی دل دیواناں روگ و شعر وانگ، نبشتانک وانگا نہ گوشیت۔ اے دیواناں کہ مردم گندیت، ہمے سما کنت، بس گوشے پترے پچ کنگ بوتگ کہ کئے کئیت، چے گوشیت، چون گوشیت، ہر کسا رضا انت۔ پژدرا ہچ رنگیں لبزانکی سنگینی نیست۔ لچہ کاری دیوان ءَ من ہزار رندا جارچین بیتگاں۔ ایشی ءِ مز رندا من ہمے رستگ کہ مردماں من ءَ زاہ داتگ۔ گوستگیں سال ءَ بزاں 2018 آر سی ڈی سی ءِ کتاب مراگہ ءَ منی نزیکیں سنگتے کہ مدام گوں من نندیت و پاد کیت، آ وت ہم شعر گوشیت۔ آئی ءَ وتی مردمی ءِ نام من ءَ میسج کرتگ ات کہ ایشی ءَ لوٹائین۔ من پسو نہ دات، پرچا کہ ہمے لڑ کہ من ءَ داتگ اتش، من ہمیشی ءِ بندیگ اتاں، من نہ لوٹائینت۔ جہلا کہ ایر کپتاں، مرد انچو جبزگی بوت، منی گورجیگ گپت و باریں چے چے گوشتی۔ آ شپا من ہمینچو ترنداپ وارت، پدا ہم بے تاہیری نہ شت۔ سہبا چاراں، فیس بک ءَ منا باز ایر جتگ و ایراد گپتگی۔ من چونائیا اولی مردماں کہ نگد و ایراد منی سرا باز کنگ بوتگ۔ نوں من کافکا ءِ ریامانی پیما ہاں، گورم و موج بس وتا زیان کننت۔ من ہمودا اوشتاتگاں۔ منا ہمے اسٹیج کنگ ءِ نوں واہگ نیست۔ زمانگے منی واہگ ات کہ اسٹیج من بکناں۔ نوں بلے دل نہ گوشی۔ نوں دل گوشیت بس نوشتہ بکناں، بواناں، اے دیوان و مجلسانی روا بند بکناں۔ من کسانی ءَ شریں، وتی توسیپ گرانیں، بلے نزیکیں سنگت زاننت، گول کیپرے بیتگاں۔ کسانیں ٹیمانی تہا منا مدام گوشتگ ات کہ بیا گول کیپرے ببئے۔ منی گول کیپری ہما روچی یلہ دات کہ بول من گپتگ ات، بلے احمد ڈکرا لگتے منا جت۔ ہما روچا من زانت داد اے تئی دنیا نہ انت۔ پدا من اے دراہ یل کرتنت۔ تجربت چوناہا ہم شاعری ارواہ انت، بلے اے زانگ لوٹیت کہ کجام تجربت۔ انچیں تجربتے کہ چد و ساری کسے ءَ درشانی ءِ تہا نہ آورتگ۔ بزاں غم و لذت، بدن و وشی، زند و غم ءِ ردا انچیں ہیالے گوشگ بوتگ کہ ما بگوشیں ادا شاعر ءِ تجربت ءَ سما کن کہ چد و ساری ما اے چیز ءَ را چو سما نہ کرتگ۔ گپور شاد کہ عطا ءِ تجربت ءِ گپاں کنت و ہمے شعرانی مثال ءَ دنت، اے دیم ءِ زانتگیں تجربت انت۔ گرمیں بدن زمستانی شپا بے واب کنت، ہورکیں شکم مہر ءِ لذت ءَ بے تام کنت۔ یکے و ایش انت کہ اے لچہ ءِ بندے، ایشی ءِ مانا ہما لچہ اپالو ءَ گوں مانائی حساب ءَ بندوک انت۔ پدا اے تجربت چنچو مزن انت، ایشی ءَ ہرکس زانت۔ گرمیں بدن زمستانی شپ ءَ بے واب کنت و ہورکیں شکم مہر ءِ لذت ءَ بے تام کنت۔ سگار ءِ ہونچکیں زہ بیت کہ لال ءِ رک مانا یک۔ ٹی ایس ایلیٹ ءَ گوشتگ، The fire and the rose are one. دومی بند احمد فراز ءَ پیش گوشتگ کہ اینچکیں مزنیں تجربتے ہم نہ انت، بلکیں دیمروی پسندانی شعری اوگامے، بزاں نعرہ ئے۔ سگار ءِ ہونچکیں زہ بیت کہ لال ءِ رک مانا یک، بہ بیت کاڑے کہ ڈیھ ءِ گم گوشاں من سرجمیں بولان۔ غم دنیا بھی غم یار میں شامل کر لو۔ غم دنیا بھی غم یار میں شامل کر لو، نشہ بڑھتا ہے شرابیں جو شرابوں میں ملیں۔ ڈاکٹر غفور شاد سرجمیں نبشتانک ءِ تہا عطا ءِ ازمی رنگ ءَ گیشینگ ءِ بدل بس آئی ءَ دیما کنگ ءِ جہد ءَ کنت۔ بکنت، بلے پہ مثال و درور۔ عطا شاد ءِ شاعری ءِ دگہ یک کمالے آئی ءِ شعرانی تہا نوکیں گالبند و نوکیں جوڑشتانی کارمرزگ انت۔ اے پڑ ءَ ہم عطا ءِ شاعری ءِ شاہیم ءِ سر چہ وتی عہد ءِ ایندگہ مردماں چہ سنگین و گران تر انت۔ ادا ہم عطا شاد چہ ہرکس ءَ دیماتر انت۔ عہد سازیں عطا شاد، تاکدیم 67۔ بوت کنت، ایشی ءِ تہا ہچ شک نیست، عطا مزنیں شاعرے، بلے نگدکار کہ ہمے وہدا آئی ءِ سرا گپ کنگا بیت، چو ہم بگوشیت، ایوک نوکیں گالبند و نوکیں جوڑشت ءِ آرگ کمالے یا ایشانی تہا امیج ہم ہمینچو درکپگا انت۔ چو ہما روچا نوکیں مردم وتی نیمگا جوڑشت جوڑ کنگ ءِ جہدا کننت، بلے ادا جوڑشت دو گال ءِ ہواری یے۔ ادا نہ امیج است، تجربت ءِ نوکی۔ نگد باید مہرا گوں بندوک مہ بیت۔ اگاں اے وڑیں کارے کنت ہم بگیشینیت کہ کجام انت، اشانی تہا چونیں مانا درکپگا انت۔ عطا شاد ءِ سرا گیشتریں مردماں بس ہمے وڑ نبشتگ۔ آئی ءِ گالبند، آئی ءِ جوڑشت، آئی ءِ جمالیات ءَ سیل کننت۔ مثال و درور نیست۔ نوں منی رنگیں نزانتکاریں مردمے حیران بیت، کجام انت، چہ رنگینے؟ عطا ءِ سرا دنیگا ہمینچو نویسگ بوتگ، نوکیں گپ من نہ دیستگ۔ یک برے کہ کسے ءَ گپے جتگ، ہما زرتگ و پدا دیما آورتگ۔ منی نزا عطا شاد ءِ سرا دنیگا شریں تاک دو انت۔ یکے ماہتاک بلوچی عطا شاد تاک جون 997 انت۔ دومی آدینک ءِ ہشتمی تاک عطا شاد ءِ شاعری ءِ نگد 2016۔ چو بازیں تاکاں آئی ءِ سرا نبشتانک چاپ و شنگ بوتگ انت، چو کہ بلوچی زند ءَ ہم ہمے کار کتگ۔ انچو سچکان ءَ ہم رندا نوکتریں چندے نبشتانک شنگ بوتگ، بلے ہمایانی سرا کہ گپ جنگ ءِ جوازت در کیت، آ ہمے سر ءِ دوئیں تاک انت۔ من ایوک ہما نبشتانکانی سرا گپ جنگ ءِ جہد کرتگ کہ اودا عطا شاد ءَ ازمی رنگ ءَ گیشینگ ءِ جہدے بوتگ۔ کماشیں نبشتہ کارانی تہا حاجی قیوم ءَ ہم عطا شاد ءِ گال جوڑ و جوڑشتانی سرا نبشتگ۔ عین سواد امیری ءَ ہم آئی ءِ شاعری ءِ زیبائی ءِ پہنات ءَ چارگ ءِ جہدے کرتگ، بلے امیری ءَ سے و چار تاک ایوک شررنگی، عطا شاد ءِ شاعری ءِ وشرنگی ءِ سرشون و ریفرنس ءَ داتگ۔ رندا کہ عطا ءَ گپت لبزانی شررنگی ءَ چہ دیما نہ روت۔ مانائی حساب ءَ چوشیں گپے نہ جنت کہ عطا ءِ اندری ساچشتی تب و ارزشت سہرا بہ بیت۔ غنی پرواز ءِ عطا شاد ءِ گالے و منی شرگداری ہما زمانگ ءِ حساب ءَ ارزشتداریں نبشتانکے۔ دیم پہ دیمی تقابلی نگد ءِ ردا ہم آ دور ءِ حساب ءَ بنداتی چیزے کہ آئی ءَ شعر ءِ گیشوار ءِ ہمراہی ءَ دریاب بزاں عروض و ایندگہ بلوچ شاعرانی شعراں گوں دیم پہ دیم کنگ جوان ات۔ بلے یک چیزے کہ منا سما بیت آ ایش انت کہ آ دیم پہ دیم کنگ ءِ وہدا آ ازمی برد و سنگا چہ گیش پگر و لیکہ ءَ گوں کار گیپت۔ پگر و لیکہ ءِ حساب ءَ نہ شعر کسان بیت نہ مزن۔ واجہ پرواز سید و بیدار، غالب ءَ گوں عطا ءَ دیم پہ دیم کنت۔ بلے چو نہ گوشیت کہ اے شعر کجام حساب ءَ عطا ءِ شعر ءَ چہ ہراب تر انت۔ سید ظہور شاہ ہاشمی ءِ اے شعر و گوں عطا شاد ءِ شعر ءَ نزیک انت۔ سرپند دنبال زر سوچیں گمانی، دوبر تیجار کنتیں زندمانی۔ بلے عطا شاد ءِ شعر چہ سید ہاشمی ءِ شعر ءَ ہر حساب ءَ دیماتر انت۔ ماہتاک بلوچی عطا شاد نمبر تاکدیم 75۔ واجہ پرواز عطا شاد ءِ اے شعر ءَ گوں سید ءِ شعر ءَ دیم پہ دیم کنگ ءَ انت۔ پہ ہوشام ءَ ترہیت بشامیں زرد ءِ غم جتیں بولان، کپنت بیر و سرپنت دنبال و سبزیت ترمگیں بولان۔ عطا ءِ شعر راستے سید ءِ شعر ءَ چہ دیما انت، بلے کجام حساب ءَ؟ چہر ءِ ردا، شبین ءِ یا گوناب سازی ءِ یا ہیال ءِ نازرکی ءِ حساب ءَ؟ دیم پہ دیمی نگد ءِ ردا اے ہژدری بیت کہ گوشگ بہ بیت کہ اولی دومی ءَ چہ چے حساب ءَ بدتر انت یا شرتر انت۔ پرواز ءَ وتی نبشتانک ءِ تہا اے کار نہ کرتگ۔ اگاں جاہے گوشتگے کہ زیبائی ءِ ردا دیما انت، گڑا اودا ہمے چیزانی سرا گپ بیت کہ برزا من نبشتگ ات۔ شرپ شاد منی شریں سنگتاں چہ یکے۔ نوں نزاناں باریں مارا حساب کنت کہ ناں، بلے منا دوست بیت۔ وتی نبشتانک عطا شاد ءِ ازمی تجربت ءِ تہا نبشتہ کنت۔ عطا ءِ شاعری ءِ رنگ و گوناپ جتا برز و بلند انت کہ پہ آئی ءِ عہد و رند ءِ شاعراں آ برزی ءَ سر بوگ وتی جاہ ءَ عطا ءِ رندگیری ءَ ہم آہانی ساہ پاد کیت و سرگین بیت۔ تاکدیم 17، آدینک 8۔ کس گنوک نہ انت سرگین بہ بیت۔ نگد ءِ تہا نبشتہ کار دل ءَ گوں بہ جیڑیت۔ ہمے رنگ ءَ نبشتہ کنت، گوشئے عطا شاد انچیں برزیں ٹل و چدگی ءِ پیما انت کہ اودا سر بوگ ءَ ہر کسی دلویگ پاد کیت۔ ہر شاعرے چہ دومی شاعر ءَ در کپتگ۔ ایوک وتا چہ کس جتائیں چیزے نہ انت۔ اول سرا آئی ءِ گورا وتی کلاسیک و زند ءِ شاعرانی رنگ و سان لازم بنت۔ اے دگہ سرحالے، ایشی ءِ سرا کتابی دروشم ءَ جوانیں کارے بوت کنت۔ چو گوشت کنیں کہ عطا رندا وتا جتا کرتگ و یکتاہیں رنگے ءَ گوں دیما اتکگ۔ عطا ءِ بارہ ءَ شرف چو ہم گوشیت، آئی ءِ وتی ازم ءِ سرا سرجمیں دزرس، آئی ءِ چاگردی سما و سسا، آئی ءِ ساچشتی فلسفہ و تب زانشت انت۔ آدینک، تاکدیم 17۔ شرپ شاد گوشگا انت، ہما چیز کہ عطا شاد ءَ چہ وتی عہد ءِ شاعراں جتائیں ارزشت ءُ بستار دنت، آ ہمیش انت کہ آئی ءَ وتی ازم ءِ سرا دزرس است۔ آ وتی چاگردی سسا ءُ سما ءَ سہیگ ءُ سرپد انت۔ ادا ہچ شک نیست، پرچا کہ یکتا بزاں منفرد ہما بیت کہ وتی درانگازی ءِ ردا ہنرمندے بہ بیت، وتا جتا ءُ گستا کت بہ کنت، بلے ساچشتی فلسفہ ءُ تبزانشت ادا من سرپد بوگا نیاں۔ آ چیا گوشگا انت؟ ساچشتی فلسفہ کجام انت؟ بزاں آئی ءَ چو افلاطون، ارسطو یا رسل ءِ پیما اے زند ءُ کازماس ءِ بارہا یک نوکیں شاہزانتی دیما آورتگ؟ گڑا یک برے پدا شرپ ءَ ہمے کار کنگ لوٹیت کہ ساچشتی بزاں تخلیقی فلسفہ کجام انت؟ آئی ءِ کجام شعرانی تہا گندگ بنت؟ ہمے رنگ ءَ تبزانتی بزاں نفسیاتی ہم نہ گیشتگ۔ من انچو گمان بیت، ما شاعری ءِ شاعری ءَ چہ گیش ہمے زانگ ءِ حبداریں کہ آئی ءِ لیکہ کجام انت۔ او چو شرپ ءَ گوشتگ کہ زند ءِ تجربت آہاں سما کنگ، مارگ کہ عطا ءِ گورا است انت، کسی گورا نیست۔ چو کہ زمین ءُ آسمان، انسان، درچک ءُ دار، پل ءُ مرگ، زند ءُ ارمان، اشانی سما کنگ ءُ گندگ ءِ آئی ءِ تجربت گوستگیں ءُ رند ءِ شاعراں چہ جتا انت۔ ما انگت آئی ءِ گپ ءَ سرپد بوتگ اتیں۔ من گوشاں، نگد ءِ زبان باید بگیشیت ءُ تچک بیت۔ اگاں گپ کٹ اتنت، گڑا اودا کسہ ءَ نزارگ بیت۔ نگد ءِ وتی گالبند بنت۔ من ہمے سرپد باں کہ ساچشتی فلسفہ ءُ تبزانشی ءِ مانا ءِ پژدر ءَ شرف آئی ءِ تجربت ءِ یکتا ءُ بے درور بوگ ءِ گپ ءَ انت۔ پرچا کہ تجربت ہر کسی وتی وڑا دیما کیت۔ لس مردم ہمے چیز ءَ آ رنگ ءَ سما نہ کنت کہ شاعرے کنت ئے۔ پروفیسر کلیم الدین ءِ درورے دئیگ لوٹاں۔ شاعری جوانیں ءُ بے بہائیں تجربتانی جوانیں گوازی ءُ ہمزیلیں بیانے۔ ہیال ہم تجربتے، جبزگ بزاں جذبہ ہم تجربتے۔ پل ءِ وشبو، گالٹک بزاں ٹائپ رائٹر ءِ توار، اقلیدس ءِ وانگ، کسے عاشق بوگ ہم تجربتے۔ تجربتانی دنیا شاعری ءِ میراث ءُ ملکت انت۔ عملی تنقید، کلیم الدین احمد۔ شرپ ءِ اے گپ راست انت۔ عطا شاد ءِ ہرچ دستونک ءِ بند یا لچہ ءِ تہا یک نہ یک تجربتے کنگ بوتگ۔ اے تجربہ چہر ءُ شبین ءُ چیدگانی دروشم ءَ ہم بوت کنت۔ ہیئت ءِ بزاں فارم ءِ دروشم ءَ ہم۔ عطا شاد ءِ ازمی تجربہ تاکدیم 19۔ بلے ہیئت ءِ بزاں فارم ءِ دروشم ءَ تجربہ ءِ گپ کمے چارگ لوٹیت۔ پرچا ایشی ءِ مانا انت کجام ہم درشانی تہر، لچہ، دستونک یا کجام ہم تہرے ءَ وتی قائمیں تہرے ءَ چہ کمے جتا کنگ ءُ دگہ دروشمے دئیگ انت۔ البت درانگازی ءِ ردا گال جوڑ ءُ چہر ءُ شبین اے رنگیں درور عطا ءِ گورا باز انت۔ تئی رکانی یاقوتاں نہ کرزاں، منی بختا کدی ماہکانی بیت۔ اے شعر ءِ سرا من پیشا نبشتہ کرتگ کہ دلا بلین ءِ تہا منی نبشتانکاں بوانت۔ شرپ ءِ گوشگ ءَ رکانی یاقوت بلوچی ءَ چٹ نوکیں ترکیبے۔ ہمے وڑا شاعری ءِ بدائع ءِ ازم ءَ کار گپتگ ءُ صنعت ءِ مرآت ءُ نظیر ءِ نسبت ءَ جہل ءِ بند ءَ ماہکانی آورتگ ءُ شعر مزن بزاں فصیح ءُ بلیغ کتگ۔ تاکدیم 20۔ عطا ترکیب ءِ ہنرکارے، بلے دستونک ءَ چہ گیش اے ہنر آئی ءِ لچہانی تہا گیشتر انت۔ ترکیب عربی زبان ءِ گالبندے کہ لس مانا جوڑینگ، ہوار کنگ، ہشکیں ہوار گالے مہ بیت، بلکیں جتا مانائی بستارے بداریت۔ اے شاعر ءِ ہنرکاری ءُ نوساچی بزاں ایجاد انت۔ عطا ءَ ترکیب باز کارمرز کرتگ، چو کہ ارمانی ئیں دید، شیشگیں جو، مکہیں وپا، رکانی یاقوت۔ اے شبین ءِ مانا بزاں سہری ءِ سپت ادا زیرگ بوتگ۔ ہمے رنگ ءَ سہری ءُ ماہکانی ءِ تہا درپشگ لازم است، بلے ہمرنگی نیست۔ یکے سہر ءُ دومی اسپیت انت۔ مرآت النظیر ءِ ردا ہم شرپ ءِ داتگیں شعر نزوریں مثالے۔ شعر ءِ تہا چندے انچیں چیزانی نام ءَ گرگ کہ وت مہ وتا بید ءِ ضد تضاد ءَ نزیک بنت، چو کہ باگ ءِ نام ءِ گرگ ءَ گوں گل، بلبل، بہار ءُ ہزام، باگپان ءُ کور ءِ گپ بہ بیت۔ نہ جانے کب سے یہی گرمیوں کا موسم ہے، کٹکٹی دھوپ، دمکتی زمین، ہوا ساکن۔ جدید شعری روایت، الیاس میران، تاکدیم 182۔ ظفر اقبال ءِ اے شعر ءِ تہا گرمی ءِ موسم ءَ گوں جلیں نیمروچ، ہاسشانیں زمین، گوات ءِ بند بوگ وت مہ وتا نزیکی دارنت۔ عطا ءِ اے شعر مرآت النظیر ءِ بے دروریں مثالے۔ پہ من ءَ ہما سوتگیں ڈگار انت، پہ من ءَ ہما مرتگیں کشار انت، چون بہ مناں کہ نود شنزنت، کہ ہور گواریت، کہ درین ساریت، ہر رگام ءَ دل ءَ نہ منیت۔ سوتگیں ڈگار، مرتگیں کشار، نود، ہور، درین، رگام وت ماں وت ءَ بے زر ءَ نزیکی دارنت۔ پدا عطا ءِ اے شعر ءِ جوانیں سپت منی بخت ءَ کدی ماہکانی بیت ءِ تہا انت۔ بخت ءَ ماہکانی گوشگ باز ماناداریں گپے۔ وشی ءُ شاتی، تہاری ءِ ہلاس بوگ، درپشگ ءُ شہم دئیگ، ماہکانی کنائینت تہاری ءُ بدبہتی ءِ ہلاس بوگ ءِ۔ چوکہ ما گوشیں سہب بوتگ یا روچ در اتکگ، بزاں تہاری شتگ ءُ روچ در کپتگ۔ روچ در کپتگ کنایہ بیت تہاری ءِ ہلاس بوگ ءِ۔ بہت ءَ را اے رنگ ءَ گوشگ چد ءُ پیسر فردوسی ءَ گوشتگ، مگر بخت رخشندہ بیدار نیست، وگرنہ چنیں کار دشوار نیست۔ رکانی یاقوت یا لنٹاں یاقوت گوشگ ءِ شبین فارسی ءُ اردو شاعراں باز گوشتگ۔ رکاناں یاقوت گوشگ ءِ یک کمالے ایش انت کہ یاقوت باز رنگ ءُ ذات ءِ بنت۔ لنٹاں ہم باز رنگ ءِ سرکی جنگ بیت۔ یاقوت ءِ چوناہا سہریں رنگ باز نامدار انت، بلے زردچکیں، سبز، سہر، گلابی، جمو، ناسی ہم ایشی ءِ نامداریں رنگ انت۔ انچو باز رنگ ءَ گوں جہل ءِ ماہکان ءِ لبز ءَ یاقوت شبین ءَ چہ در کپیت ءُ چارے بیت۔ یاقوت پہ لنٹاں اردو ءُ پارسی ءَ باز کارمرد بوتگ۔ برگ گل ان کو کہو یا پارہ یاقوت واہ، دیکھیو بن پان کا ہے ان لبوں کی بولیاں۔ جرات قلندر بخش۔ بے تاب و تواں یوں میں کائے کو تلف ہوتا، یاقوتی تیرے لب کی ملی تو سنبھل جاتا۔ شرپ نبشتہ کنت، درانگازی تکنیک، ایکسپریشنزم ءِ رنگ ءُ دروشم عطا شاد ءِ بازیں لچھانی تہا گندگ بوت کنت کہ ایشانی تہا دل گریت ءُ شپ ناریت، میر ادیرہ ءِ میر، سریا تو ایدگہ ہوار انت۔ عطا شاد ءِ ازمی تجربہ، تاکدیم 23۔ اے دگہ ہواریں گپا گوں من واجہ پرواز یات کیت، آ مدام چیزے بارہا نویسگا بیت، گوشی پلانیا وڑ وڑیں تجربہ کرتگ۔ دگہ بازیں اے دگہ ہم ہوار انت۔ وشیں گپے کہ عطاہا چنت تکنیک ءِ تجربت کرتگ، بلے شرف کہ سلیم اخترا گوں ہوار کروچے ءِ مثالا دیما کئیت، اودا درانگازی ءُ ایکسپریشنزم دو جتائیں چیز بنت۔ کروچے ءِ گورا درانگازی تکنیکی نہ انت، درشانی ءُ ایکسپریشنزم عکسکاری، ٹی وی، فکشن ءِ تہا تکنیکی کہ اودا چٹ ءَ آزاتی۔ شرف جان ءَ دوئیں ایکسپریشنزم ہوار کرتگ انت۔ ایکسپریشنزم کہ ازم پر بیت، آ ایکسپریشن ءَ کہ ازم پر بیت، آ کروچے ءِ درانگازی ءَ چہ جتائیں چیزے بیت۔ ادا کمے گپ جناں۔ یک برے ہمے ایکسپریشن ءِ درورے دیم آرگ لوٹاں۔ ایکسپریشن ازم یک گالبندے کہ لبزانک، آئی ءِ ایندگہ تہر ءُ گندگی ازم، بزاں ویژول آرٹس ءِ تہا باز کارمرد بیت۔ اے گالبند 20می کرن ءِ بندات ءَ گوں بنا بیت۔ پرچا کہ 905 ءِ وہدا بازیں ملکاں ازم ءَ گوں سیادی داروکیں مردم امپریشنزم ءَ چہ یاگی بزاں باگی بوتگ انت۔ مغرب میں فن مصوری کی تحریکیں، شمیم شوکت، ڈاکٹر شوکت محمود، تاکدیم 105، 75۔ ایکسپریشنزم بندرا عکسکاری ءِ جزے بوتگ۔ ایشی ءِ تہا کشک ءُ رنگ ہمے رنگ ءَ کارمرد بنت کہ اشارگ ءُ سمبولزم ءِ ربیت ءَ گوں نزیکی کن انت۔ عکسکار لس بزاں عام عکس ءِ جوڑ کنگ ءِ بدلا جہلانکیں جبزگانی کمائگ ءَ دزگٹ بوتگ انت۔ اے رنگ ہمینچو نامدار بوتگ کہ مردم اے رنگیں ازم ءَ جبزگی ازم یا ایکسپریشنزم آہاں گوشگ بنا کت۔ ایکسپریشنزم ءِ لبز ماڈرن آرٹ ءِ مانا ءَ کارمرد بوت۔ ہمیش تاکدیم 175۔ ربیت ءُ کوہنا چہ یاگی جتاہیں درشانداب، اشانی زور عکسکاری ءِ تہا اندری ءُ ذہنی جبزگی ءِ نیمگا اتنت۔ اے جنز ءِ روتگ سمبلزم ءَ گوں سک اتنت۔ ءُ اے رنگ وین گوگ، ونسنٹ وان گوگ ءُ پال گوگین ءِ کار ءِ تہا گندگ بنت۔ ہمیش تاکدیم 175۔ بزاں اشانی کار ءِ تہا چیدگی رنگ سوائی بیتگ۔ نی شرف جان کہ عطا شاد ءِ ہمے لچہاں ایکسپریشنزم ءِ درشانی گوشیت، کمے باز دل گریت ءُ شپ ناریت ءَ یلہ دے، آدگہ چاگردی بنگپانی سرا انت ءُ آہانی رنگ بیانیہ انت۔ اودا چیدگی رنگ نیست۔ اصل ءَ عطا ءَ وتی گلگدارانی تہا دل گریت و شپ ناریت ءِ بارہ ءَ ہمے گوشتگ کہ من اے لچہ ءِ تہا ایکسپریشن تکنیک ءِ تجربت کرتگ، ہمودا چہ ما اے گپ زرتگ و روان بوتگیں۔ پدا ما وت لچہ ءَ نہ چارتگ کہ اودا راستی ءَ انچوش انت یا عطا بلکیں شموشتگ، دگہ لچہ یے مثال دیگی بوتگ، ایشی ءِ نام گپتگ۔ نوکیں لچہ ءِ تہا ایکسپریشن ءِ تکنیک باز گندگ بیت۔ اے ردا گوں مثال و درورے کنگ لوٹیت۔ پدا فکشن ءِ تہا ہم اے تکنیک باز کارمرد بوتگ۔ یک و دو ءَ یل کن، بلوچی ءِ گپاں نہ، انچو ناگت ءَ چیزے کہ دیم ءَ بگوزیت یا گندگ ءَ بیت، آئی ءِ گندگ ءَ گوں چونیں ہیال سر کش انت۔ ہمے درانگازی ایکسپریشن انت۔ چو کہ نوں شمشتگاں، بلے دنیگا ہم کمکے یات بیت۔ ممتاز شیرین وتی میار ءِ تہا ایشی ءِ مثال داتگ۔ مردمے لوگ ءَ کہ در کیت، اصل مثال نہ انت، بلے ایکسپریشن ءِ فکشن ءِ تہا ہمے مثال انت۔ گندیت، سور مورانی قطارے آئی ءِ پادانی دیما گوزگا انت۔ ہمیشی ءِ گندگ ءَ آ ایشی ءَ آس ءِ ٹینکے گمان کنت۔ دومی نیمگ ءَ ہم مورانی قطارے پیداک انت۔ اشانی نیام ءَ جنگ بندات بیت۔ داں گڈسر ءَ کارست پدا وتی سما ءَ کیت، چاریت ادا و ٹینک نیست۔ اے و سور موراں گوزگا انت۔ اردو ءَ مظہر اسلام ءِ گھوڑوں کے شہر میں اکیلا آدمی ہمے تکنیک ءِ آزمانک انت۔ نوں ایشی ءَ میر ادیرہ میر سریت ءِ تہا ما نہ گندیں، نہ کہ دل گریت و شپ ناریت ءِ تہا۔ ہمے رنگ ءَ کروچے ءِ درانگازی ءِ توسیپ ادا راست نہ بیت۔ بیا کہ کمے کروچے ءِ ہمے درانگازی ءِ باروا زانگ ءِ جہد ءَ کنیں۔ کروچے چوناہا تاثراتی شرگدارے بوتگ، باز تاثراتی و زیبائی، بزاں جمالیاتی شرگداری ءَ یکجاہ کناں، بلے اشانی کار و جیڑگ ءِ داب جتا انت۔ آ دگہ گپے، آ نیمگ ءَ ما نہ رویں۔ کروچے بندر ءَ شاہزانتے بوتگ۔ پرچا کہ شاہزانتی راسبندگری بزاں منطقی پگر ءَ گوں سیالی کنت۔ آ راجدپتر ہم نہ انت کہ راجدپتر راستی و ناراستی ءَ شوہاز کنت، نہ سائنس انت۔ آ سر و سوج و پنت ہم نہ انت، پرچا کہ لیکہ ازم ءَ کسان کنت۔ ازم مدام وتی زانت ءِ درانگازی بزاں ایکسپریشن انت۔ آ اندری و تہی چیزے۔ کروچے ءِ درانگازی ءِ مانا انت کہ ساچشت ءَ چہ پیش اے درشانی ازمکار ءِ بزاں شاعر یا نبشتہ کار ءِ تہا سر کشیت و ظاہر بیت۔ درانگازی ایوک ہمے کار ءَ کنت کہ آ وانوک ہم ہمے اندری تجربت ءَ کہ نبیسگ ءَ انت، بزاں تخلیق کنگ ءَ انت، پیش ازمکار ءِ تہا بوتگ، دیم پہ دیم کنت۔ ارسطو سی ایلیٹ تک، تاکدیم 79۔ کروچے ءِ تہرانی بہر و بانگ بزاں تقسیم و کلاسیکی و مہرانکی، رومانی ءِ تپاوت و دگری ءَ رد کنت۔ آ گوشیت، اگاں چیزے ہست، آ ایوک زیبائی انت، بدرنگی ازم ءِ نزوری یے۔ ازم دو رہبند ءَ بیت، یکے وجدان و دومی درانگازی۔ زانت بزاں علم دو ذاتے بیت، یکے وجدانی و دومی رازبندگری بزاں منطقی۔ وجدان ءَ چہ امیج و مثال پیداک بیت و رازبندگری ءَ چہ ہیال یا لیکہ۔ ہمیش تاکدیم 79۔ میر ادیرہ ءِ میر و سریت کروچے ءِ شعر ءِ توسیپ ءِ ردا ہم نیاں کہ اودا آئی ءِ دوئیں لچہ پگری درچ ءَ گوں سیالی کننت۔ پدا فارم و دروشم، چاگردی نابروبری، ناانصافی، ایشی ءِ نویسگ ءِ نیمون انت۔ تچکا بیانیہ لچہ انت، نہ کہ ایکسپریشن ءِ پیمیں لوٹانی ادا چیدگی رنگ گندگ بیت، نہ کہ کروچے ءِ درانگازی۔ عطا شاد ءِ درانگازی ہمے وتی گلگدارانی تہا کہ اے گپ ءَ کنت، عکسکاری ءِ ایکسپریشنزم انت۔ کروچے ءِ درانگازی نہ انت، پرچا کہ کروچے لبزانک و ازم ءِ تہا کدی ہم آئی ءَ نہ گوشتگ کہ تو چیزے اے ہاترا نبشتہ کنگا ئے کہ چریشی ءَ اے نبشتہ بیت۔ آ گوشیت، ازم ہمودا مریت وہدے ازمکار بگوشیت چریشی ءَ اے بدلی کیت یا من اے کارا کنگایاں، ایشی ءَ چہ چو بیت۔ آئی ءِ گورا درانگازی اندرا چہ مانا کپتگیں وجدانی درشانے کہ نہ میر ادیرہ میر ءِ تہا اے رنگ ہست، نہ سریت ءِ تہا، پرچا کہ اشانی پژدرا لیکہ و سکینے آئی ءَ نویسگ ءَ پرماہگ ءَ انت۔ تاج بلوچ و ضیاء بلوچ ءِ عطا ءِ سرا نبشتگیں نبشتانک اسلوبیاتی نگد ءِ رما کاینت، بلے اشاں ایوک اسلوبیات ءِ زبان زانتی ءِ بار زرتگ۔ ازمی پہنات کہ اودا چہر، شبین، امیج، اشانی سرا گپ بیت، یلہ داتگ انت۔ اسلوبیاتی نگد ایوک لبز حسابی، لیکسیکل اسٹڈی نہ انت۔ قاسم یعقوب۔ پدا ہم اسلوبیاتی نگد ءِ ردا ایشی ءِ بندات بوگ جوانیں مستاگے کہ دنیگا درشان دابی بزاں اسلوبیات نگد ءِ ردا ما دلگوش نہ داتگ۔ عطا ءِ سرا چاگردی و سیاسی بنگپانی سرا نبشتگیں نبشتانکانی سرا من پمیشا گپ نہ جتگ کہ عطا باید ازمی رنگ ءَ چارگ و تپاسگ بہ بیت۔ نیکی آئی ءِ گورا ہست یا نیست؟ راج و ربیدگ چے کساسا انت؟ مہر و جنگ ءِ بارہ ءَ آئی ءَ چے گوشتگ؟ اے نگد ءِ کوہنیں ربیت انت۔ ادا اگاں ما سوبمند بہ بیں ہم عطا ءِ ازمی بالاد ءَ درگیتک نہ کنیں۔ شرپ ءِ یک ءُ دو گپانی سرا کمے انگت گپ جناں، بلے نوں کمے آرام کناں۔ اے رندی شال ہم گرم انت، چد ءُ پیش داں من ادا اتکگاں، چو گرم نہ بیتگ۔ منی دل ءَ انت کہ سید ءُ عطا ءِ بارہ ءَ کمے پٹ ءُ پول بکناں، ایشانی سرا یک ءُ دو انچیں کار بکناں کہ تامر ءِ رنگ ءَ دیما بیا انت۔ بلے مئے بلوچی نبشتہ کاراں نہ رودپتر نبشتگ، نہ زند جاورال، نہ سرگوست۔ مبارک وائر من نزیک ءَ دیستگ، آئی ءِ سرا نویسگ انچو گران نہ انت۔ بلے عطا ءُ سید، سید ءِ اشکنگ ءَ رودپتر باز انت۔ کمے باز سرپدی ہمے کساس ءَ انت، اودا کندیلے ہم بالینگ نہ بیت۔ چراگ وتی جاہ ءَ۔ مئے مردمانی ہما کہ گوستگ انت، کار نیست، ہچ نویسگ نہ بوتگ۔ من پمیشکا گوشاں، مپتیں واٹس ایپ ءُ فیس بک ءَ پیتاری ءِ مانا نیست۔ آ دگہ زبان ءِ مردم ہمے چاگردی رسانک ءَ شریں مانایے ءَ کارمرد کننت۔ ما بس دگرانی ایرجیگ کنگ ءَ لانک بستگ۔ من ءَ ہمدا اے چیز دوست نہ بیت۔ ہمیش انت بیگاہ انت، من نبشتگیں تاک ءَ گوں نشتگاں۔ ڈاکٹر غفور وتی نبشتانک عطا شاد ءِ شاعری ءِ ندارگ کشی ءِ تہا ندارگ کشی، پیکر سازی، بت کشی، درائیناں انچو ہوار کنت کہ لس وانوک وتی جاہ ءَ، ما کہ کمے باز وتا سرپدیں مردم گوشیں ہم سرپد نہ بیں کہ آ ندارگ کشی، منظر نگاری ءِ گپا انت یا گوناپ سازی، پیکر سازی، امیج سازی انت۔ پرچا کہ ندارگ کشی دگہ چیزے ءُ پیکر سازی دگہ چیزے۔ اشانی سرا گپ کنگ ءَ پیش عطا ءِ لچہ ءِ دیما فیض احمد فیض ءِ دستونک ءِ شعرے دنت ءُ آئی ءَ ہم گژن ءِ شعرے گوشیت۔ دنیا نے تیری یاد سے بیگانہ کر دیا، تجھ سے بھی دل فریب ہیں غم روزگار کے۔ سبط حسن منی نزا اولی مردم انت کہ آئی ءَ فیض ءِ سرا نبشتگیں وتی کتاب سخن در سخن ءِ تہا فیض ءِ گوشتگیں لچہ ءُ دستونکانی پژدر ءُ حال نبشتگ انت۔ فیض ءِ اے شعر دیمرئی پسندیں شعرے، بلے گژن ءِ بارہ ءَ نہ انت۔ اے دستونک ءِ گڈسری شعر ءِ بارہ ءَ کمے باز من انگت ءَ یات کنت کہ سبط حسن ءَ گوشتگ ات کہ مینا کماری ءِ گندگ ءَ فیض ءَ اے شعر گوشتگ۔ بھولے سے مسکرا تو دیے تھے وہ آج فیض، مت پوچھ ولولے دل ناکردہ کار کے۔ فیض دوستداراں گوں گپا انت کہ زند ءِ جیڑہ ءُ جنجال ہمے رنگا انت کہ ترا من چٹ ءَ دل ءَ چہ برتگ ءُ پراموش کرتگ۔ زند ءِ جیڑہ ایوک گژن نہ انت، دگہ ہزاراں جیڑہ بوت کن انت۔ دیم پہ دیمی ءِ ہاترا یکے ءُ ما برابریں شعر بیاریں کہ آہانی وت مہ وتا نزیکی بیت، ازمی، ہنری یا بنگپ ءِ ردا انچو شعر گوشگ ءُ دومی شعر ءِ دیم پہ دیم کنگ چے معنی دارات؟ پدا نبشتہ کنت، بلے عطا ءِ گژن چہ فیض ءِ وڑا سادگیں گژنے نہ انت۔ آدینک 8، تاکدیم 193۔ فیض ءِ شعر گژن ءِ بارہ ءَ نہ انت، چون سادگ ءُ رنگینیں گژنے بیت۔ ہمے رنگ ءَ دیمی تاکدیم ءَ ڈاکٹر غفور شاد حافظ ءِ دستونک ءِ اے شعر ءَ دنت۔ بدہ ساقی می باقی کہ در جنت نخواہی یافت، کنار آب رکن آباد و گلگشت مصلا را۔ رجانک، ساقی پشکپتگیں شراب ءَ وارین کہ من گلباگ ءَ نہ رکن باد ءِ چمگ است، نہ مصلا ءِ رنگ ءُ ندارگ۔ پدا نبشتہ کنت، بلے عطا چو حافظ ءُ قدرت ءِ ندارگانی رنگیں شیدائی نہ انت۔ آ رنگ ءُ وشبوانی چوشیں سادگیں عکس کشے نہ انت۔ تاکدیم 195۔ حافظ ءِ شعر صنعت اغراق ءِ شعرے، پرچا کہ باز مردم اے گپ ءَ، دینداریں مردم منگ ءَ تیار نہ بنت کہ بہشت ءَ رکن آباد گلگشت ءِ پیمیں وشیں جاگہ ءُ کور نیست انت۔ پدا دومی جہلانکیں شعرے، می باقی منتگیں یا پشکپتگیں شراب نہ انت، اے پاک سمائی ءِ شعرے۔ رکن آباد یک چمگے کہ شیراز ءِ کوہانی نیام ءَ انت۔ گوشنت کہ سیل کنان ءَ برزا روت ءُ گندیت، آئی ءِ دپ ءَ اللہ اکبر در کیت۔ اے جاگہ ءَ اللہ اکبر ہم گوشنت۔ ہمے چمگ دو جاہ ءَ بہر بیت، یکے ءَ رکن آباد گوشنت ءُ نزیک ءَ مصلا انت کہ حافظ ءِ قبر ہمدا انت۔ اے شیراز ءِ دلکشیں سیل جاہ انت۔ دیوان حافظ، تاکدیم 11، 12۔ گوناپ سازی امیج ءِ ردا ایوکا جنت ءِ ہیال ءَ بیار، ہیالی حساب ءَ چی چی نیست، چونیں رنگ ءُ ندارگ، باگ ءُ شاکور نیست۔ ہمے رنگ ءَ رکن آباد ءُ گلگشت ءِ امیج ءِ تہا دریا یا باگ ءُ نیبگ، مرگ ءُ کپوت، رنگ ءُ نقش، ندارگ ءِ حساب ءَ ہم اے کسانیں شعرے نہ انت۔ بیا یک برے ہمے ندارہ سازی ءُ امیج ءِ سرا گپ کنیں کہ ڈاکٹر غفور وتی نبشتانک ءِ تہا اے دوئیناں بس عکسکاری ءُ پینٹنگ ءُ ندارگ بزاں منظر کشی ءِ پیمیں چیزے سرپد بیت۔ ندارہ کشی بیانیہ ءِ پیمیں چیزے۔ وہدے کہ تمثال کاری و پیکر سازی تجریدی و چہر درانگازی۔ ندارہ کشی ءِ تہا ندارگ ءَ ارزش دئیگ بیت۔ لبز ایوکا ندارگ ءِ بیان ءَ کمک ءِ کارا کنت۔ تاکبند میار، تاکدیم 409۔ نوں کہ اولی لچہ ءَ عطا ءَ آئی ءِ مثال ءَ داتگ، اودا ایوکا ندارہ کشی گندگ بیت۔ امیج یا پیکر سازی نیست۔ گژن مہر ءِ کہ تلوسیں زند ءِ عمر ءِ ہر ساہت ءِ شوہاز انت کہ گرمیں امباز کرنیں تہنائیانی جہد انت۔ گژن زیبائی ءِ کہ راستی ءِ تہلی انت، چو گناہ ءِ لذت گژن زانت ءِ۔ اے لچہ ءِ تہا ندارگ سازی ہم باز کم بوتگ۔ ندارگ سازی ءِ تہا چیز چو یک یکا دیما کاینت۔ اودا چراگے ٹیبل ءِ سرا ایر انت، چراگ ءِ کشا کتابے و کتاب ءِ تاکانی سرا گلاب ءِ پلے، تہاری ءَ مردمے اوشتاتگ ات، ڈنا چارگا ات۔ اے ندارہ سازی۔ آئی ءِ اے لچہ ءِ تہا ندارگ سازی است۔ کہ دور ءَ ٹپو ءِ تہا دیدگانی روکا شیرمچیں چکارا گندیں۔ گپور جان ءَ عطا ءِ نبشتانک ءِ تہا ہمینچو کہ لچہی درور دیما آورتگ، اودا ندارگ سازی ہم آ کساسا نیست کہ آ کساسا آ ندارہ سازی ءِ توسیپ ءَ کنت۔ عطا ءِ ندارگ انچاہیں ندارگ نہ انت۔ مارشتانی تہی مارشت ءِ عکس انت کہ چہ لس مردم ءِ نگاہ ءَ گندگ نہ بنت، بلکیں بگوشاں مارگ نہ بنت، داں جوانتریں ٹوکے بیت۔ تاکدیم 195۔ من نزاناں ادا آ کجام ندارگ سازی ءِ گپا انت کہ کسی چماں ہم نہ انت، گڑا آ ندارگے نہ بیت، بلکیں امیجے ہم نہ بیت۔ ایشی ءَ پہ دگہ گالبندے شوہازگ لوٹیت کہ ہما ندارگ سازی کہ نہ کسی ءَ دیست کنت، نہ مارت کنت، اے چونیں گپے؟ اگاں گپ امیج ئیگ انت، گڑا بیا ہمیشی ءِ سرا کمے گپ جنیں۔ امیج کہ لاطینی امیگو ءِ ہمزاد انت، ایشی ءِ لس مانا امیٹیشن، پدگیری، نقل، چیزے ءِ نیمگا اشارہ کنگ انت۔ پیکر سازی فارسی زبان ءِ لبزے، عکس، بتے گوشنت، رنگ و صورتی ہم گوشنت، بلے شعر ءِ تہا ایشی ءِ کار و رنگ چہ ندارگ سازی ءَ جتا و گستا انت۔ تمثال کاری یا پیکر سازی ءِ تہا ڈنی ندارگ بزاں خارجی منظر وت وسیلہ یے بیت، یات، تجربت و ذہنی مارشتانی مانگیشگی ءَ بیان کنگ ءِ کمک ءَ کنت۔ پیکر ءِ تہا مجرد چیز تجسیم ءِ کارا کنت۔ تاکدیم میار 8، تاکبند میار 8، تاکدیم 409۔ مجرد چیز ءِ تجسیم اش انت کہ غم مردمے بیت، کوہ جہل و برز بیت، انچو کہ شے مرید گوشیت، نہ جڑش زیرنت، نہ دودنتانش چست کننت۔ ہمے پیکر ءِ یک رنگے ہمے ندارگ سازی ئیگ انت، بلے ادا چیز ایوک پیشدارگ نہ بنت، بلکیں کسے اشاں چون گندیت، ہمے سما و گندگ ءَ ہم اودا سرگ و تجسیم ءِ رنگ بہ بیت۔ چو کہ اردو ءَ اے دوئیں شعر پیکر سازی ءِ جوانیں نمونگ انت کہ عکس ہم گندگ بنت۔ کرنا پڑے گا اپنے ہی سائے میں اب قیام، چاروں طرف دھوپ کا سہرا بچھا ہوا، وزیر آغا۔ سہرا بچھا ہوا، ایشی ءِ جوانیں نمونگ انت، بلکیں شکیب جلالی ءِ اے شعر شرتریں مثالے بوت کنت۔ جھکی چٹان پھسلتی گرفت جھولتا جسم میں اب گرا کہ گرا تنگ تار گھاٹی میں۔ اصل ءَ امیج سازی یا پیکر سازی شعرانی ندارگ کشی نہ انت۔ پیکر ءِ تہا تجربت و ہیالاں بیان کنگ ءِ بدلا حساں پاد کنوکیں، بزاں مارشتاں پاد کنوکیں رنگ بیان کنگ بنت۔ بزاں چونکہ عطا ءِ شعر انت، چمانی ارس ہون دل ءِ ترانگانی نود، چے چے نہ دنت ہے ہتم ءِ تاک و پن منا۔ برز ءِ بندا ارس گندگی چیزے، ہون ہم گندگی، بلے ہون ءِ تہا رنگ و بو ہم است، تاک و پن ہم گندگی چیز انت۔ بزاں امیج ہما انت کہ بو چنگی، اشکنگی، چو پازیب، سنگا و دگہ دست جنگی، گندگی، سماہ پاد کنت۔ عطا ءِ گورا ندارگ سازی و امیج سازی ءِ دوئیں رنگ استاں، بلکیں امیجسٹانی پیما کم لفظ ءِ تہا چیزے عکس ءِ پیش دارگ ہم است، بلے باید ہمے بیت کہ ما وتی نبشتانک ءِ تہا اشاں گستا بگیشینیں، پدا اشانی مثالاں بیاریں، پرچا کہ بلوچی ءَ دنیگا نگد ءِ ردا ہمے گالبندانی نہ گیشگ و نہ پہمگ مزنیں جیڑہے۔ پدا نویسگ ذمہ واری۔ عطا ءِ سرا نبشتگیں سیمی تاک بس وتا جیڑگ و پہمگ ءِ بنداتے۔ نہ کسی ءِ سرا نگد و ایرادے، نہ دگہ کسہ ءِ گپ باید بہ بی۔ گپ نبشتگیں رنگے ءَ بہ بنت، دیما بیاہنت، پدا آہانی سرا نویسگ ہم بیت کنت۔ زاہ و من ہر روچ ورگا آں، بلکیں یک کماشیں شاعرے ہر روچ منی ناما گیپت و کچے زاہ دنت۔ بلوچی ء باز کس وتی ساچشت ء منت ء دگہ وڑ وتا مزن کنگ لوٹ انت۔ مردمے ء کہ سما بیت منی نوں دکان بند بوگی انت، گڑا جار تاک و کوکار ء منت ء مردمانی دلگوش ء وتی نیمگ ء کنت۔ نبشتگیں تاک ہمے رنگ ء روان انت۔ دیمتر ء تاک کجام بنگپ ء سرا بیت، کئی سرا بیت، ایشی ء نہ گوشاں، بلے ہمے موسم ء یا 6 ماہ ء رند یا سالے ء پد داں استاں اے کار ء کناں۔ روچ یک شنبے، 14/7/2019۔ دوشی مبارک قاضی ء واٹس اپ ء زاہانی تہلی ء دنیگا سما کنگا آں۔ واجہ گوشیت، ہر کجا کہ دیوان بیت، مناں لوٹائینگ اے ہاترا نہ بیت کہ اے آر داد گوشیت، مبارک ء مہ لوٹائینیت۔ دیوان ترے امریکہ بہ بیت، میاریگ مناں۔ ہما سنگتانی ہم منتواراں کہ مبارک ء منی نام ء تواربندانی دور و دراں شنگ و تالان کنگ ء دل سیاہ بوتگ انت۔ ہدا اشانی ارواہ ء زیبا بکنت۔ من دلگران نہ آں۔ کئے بدوپا و کئے پہ وپا دل درآمد انت۔ زندا زرے تہ زانگ و پجارگ ء شموش۔ عطا شاد ء سرا چندے ورناہاں جوان نبیسگ ء جہد کرتگ کہ آدینک ء تہا آہانی نبشتانک مان انت، بلے اے ارمان کہ ڈاکٹر ناگمان ء داشتگ، ایشی ء من دنیگا سبزگ ء نہ گندگ ء آیاں۔ ڈاکٹر گوشیت، داں غالب زندگ ات، ہرکس ء آئی ء تام برتگ ات کہ تئی شاعری ء کس پوہ نہ بیت، تو گنوکانی وڑا رپٹ ئے، تئی شعر بے مانا انت، بلے مرچی اگاں کسے چو بگوشیت، مردم آئی ء جند ء گنوک لیک انت، پرچا کہ نی غالب اردو ء مستریں شاعر انت۔ بگندئے عطا شاد ء غالب ء تالے گون انت۔ دانکہ زندگ انت، آئرا ہرکس ڈوباریت۔ وہدے مریت، گڑا بلوچی ء سر شاعر بیت۔ بلے ما دیست کہ اینچو وہد گوزگ ء پد ہم عطا شاد ء سرا ایوک ء یک کتابے ء، آ ہم منی پیمیں نزانتکارے ء بزرگیں آزمان ء نام ء نبشتگ۔ دومی اردو ء افضل مراد ء عطا شاد فن و شخصیت نبشتگ۔ سیمی حکیم بلوچ ء شبیہ شاد انت کہ آئی ء عطا ء لچہ رجانک کرتگ انت و چار لبزانکی تاکبنداں عطا شاد تاک چاپ کرتگ۔ آ ہمیشانی تہا نوکیں نبشتانک کم و کوہنیں گیشتر انت۔ سندھی پولکاری ء ردا دو ء آئی ء سرا ایم فل کرتگ و یکے ء پی ایچ ڈی۔ عطا شاد ء وتی سپر کہ کٹینتگ ات، باید داں اینچکا آئی ء سرا باز نبشتہ بوتیں۔ مرچی و غالب ء کجام پہنات انت کہ آئی ء سرا ہزاراں نبشتانک و کتاب دست نہ کپیت۔ بلے عطا شاد دنیگا ہمودا اوشتاتگ۔ ما آئی ء نوک یا نوکیں شاعر ء چہ دیما نہ برتگ۔ باریں اے نوکی یا ماڈرنزم ء پیمیں نوکی یا زمانگ ء حساب ء نوکی یا آئی ء چہر و شبین کدی ما ازمی شاہیم ء تورتگ انت کہ باریں راستی ء انچوشیں یا ما ہیال کنگا ایں کہ عطا مزن انت۔ اے دراہیں گپ یک برے پدا مارا جیڑگ ء پرماینت۔ ہمے جیڑگ عطا ء ازم ء نیمگا نوک سرا چہ روگ ء سپرے، پرچا کہ ازم ء داں بہ گوشتن عطا شاد اپیل کنت، ازمکار ء مرگ ء پد ہم وتا است کت کنت۔ ہمے کہ سال گوزگ ء پد اگاں آئی ء تہا جنزگ و ردوم، پگر و ذہن ء اثرمند کنگ ء بودشت است، آ لازم وتا دیما کاریت۔ نگد بیت کہ نہ بیت، پرچا کہ مزنیں ساچشت بید ء نگد ء ہم وتا منارینیت۔ آئی ء منگی ء دلیل اش انت کہ دراہ آئی ء گلا و ستا ء کن انت۔ عطا ء ہم مزنی ہمیش انت کہ دراہ آئی ء بلوچی ء مزنیں شاعر گوش انت، پرچا کہ باز برا زبانی ربیت بزاں روایت نبشتگی ربیت ء چہ تگڑاتر بیت، بلے مارا اے ہم چارگ لوٹیت کہ اے گلا و ستا ء پژدرا دلیل و درور گون انت یا ایوک تاثر۔ اگاں عطا ء گیشینگ ء وسیلہ تاثر بہ بیت، گڑا لازم نہ انت دراہ تپاک بہ کن انت۔ اگاں لبزانک و ازم ء ربیت ء پڑا، پژدرا گوں مثال و دروراں ما چیزے دیما آورتگ، گڑا آئی ء کروجگ مشکل انت۔ من ہا ندکار و آئی ء نبشتگین ء منوک نیاں کہ دگری ء گوشگ ء پدا کسی ء سرا نبشتہ بہ کنت۔ مروچا نہ، زیکا چہ چندیں مردماں انچیں مردم داشتگ و زر و آسراتی داتگ انت، پلانی ء سرا نبشتہ بکن۔ دلگوشی نبشتگیں تاکے ہمیشانی نبشتانک و آہانی چیریں نامانی سرا بہ بیت۔ بلے بلوچی لبزانک ء وانوک بزان انت، پرچا کہ ہمے نبشتگیں منی گورا ایر انت۔ اگاں ایندگہ کاراں گیشتاں، ایشی ء نبشتہ کناں۔ یک و دومی ء سرا مردم وتی ناما گوں نبشتہ بکنت، دگہ لج و میارے نہ لوٹیت۔ انی ناما نہ گرانش۔ نامداریں نبشتہ کارے ء چار پیک ء پد من ء گوشت کہ من سک بژنیگ آں کہ پلانی ء گوشگ ء پدا من پلانی ء زاہ داتگ۔ اش انت بلوچی لبزانک ء نبشتہ کار۔ اش انت بلوچی ء زیک و مرچیگیں تب و میل۔ بلوچی ء کتارسس نویسگ ء چہ نہ بیت، داں زاہ نہ دنت۔ کتارسس ء ہم باز زات و تہر بنت۔ تبزانت گوشنت کہ مردین ء کتارسس باز جاہ ء بیت، پمیشکا آ زاہ کم و زانت۔ جنین ء نہ بیت، پمیشکا آ زاہ گیشتر زانت۔ نبشتگیں تاک چارمی ء پدا مئے و شمئے حال احوال بیت۔ ہلاس۔ History maker. بلوچ۔